الرحمن الرحیم۔ مرچی مئے مجلس و مئے دیوان و مئے پروگرام، ایشی اصل مقصد مرچی ہمیش ایں کہ صفائی ءِ بنیاد ءَ، صفائی ءِ فلسفہ ءِ سرا ما گپ جناں۔ تو اول ما چہ وتی صدر ءَ چہ شکریہ گریں، آئی شکر گزاراں کہ آئی وڑیں پروگرامے اڈ کو صفائی ءِ بارے ءَ، اور وتی نندوکیں ممبران و براس و دوست و کماش بزرگانی ہم شکر گزاراں۔ واجہ صفائی ءِ بارے ءَ مرچی اگاں گپ بوگ ءَ ایں تو صفائی ہما چیز ایں کہ صفائی ہر چیز ءَ را خوبصورت بنائینی۔ علاقہ ءِ تہ وقتی کہ صفائی بی، گڑا وقتی کہ ڈنے مردمے کیت، آ علاقہ ءَ گندی، آ میتگ ءَ گندی، تو یقیناً ہاں ہمے سمجھی کہ ادا زندگی مردم ہست ایں۔ ادا اے مردم وت ذہنی طور ءَ صاف ستھرا ایں کہ ایشانی علاقہ مرچی صاف ایں۔ یقیناً ایشانی زاگ ہم صاف ایں کہ مرچی ایشانی علاقہ تو خوبصورت نظر آئے گا، صاف نظر آئے گا واجہ۔ مرچی بگر، بلے افسوس ایں، من اے گپ ءَ گوں افسوس ءَ گوشاں کہ مئے ملک ءِ تہا، مئے پنجگور ءِ تمامیں گاؤں اور اے سٹی ءَ چہ بگر صفائی ءِ نام و نشان نیست ایں۔ تو مرچی اے مردم کہ اے صفائی ءِ سرا لگتگاں، نوکری گراں، واجہ پیسہ گراں، بلے مرچی اے وتی ہما مقصد ءِ سرا فائز نیاں اور اے نزاناں کہ مئے ذمہ داری چی واجہ۔ ما دکان ءَ صبح سر پچ کناں واجہ، مئے دکان ءِ دیما ڈیرا ڈیر کاغذ ایراں، پلاسٹک ایراں واجہ، کچرا ایراں، اڑے چست کنو کجے بھائی؟ چست کنو بھائی گارے۔ تو ایشرا اے چیز ءِ ذمہ داری وتی نیست ایں واجہ۔ تو ما گزارش کنی گوں وتی جناب عالی پنجگور ءِ تمامیں عوام ءِ گوما کہ صفائی ءِ مہم ءِ سرا یقیناً گپ بجنی اور اے پروگرام ءَ دیما ببرے اور ایشرا تشکیل بدے بھائی۔ اور اے پروگرام انگا دیما تشکیل بی، مئے شمئے واسطہ فائدہ ایں، صفائی بی، بیماری دور کیت ایں، آ علاقہ بیماری نہ بی۔ آ علاقہ تو درچک کشے، تو سبزی کشے، تو درچک و سبزی کشگ ءِ مقصد اش کہ جناب بیماری اودا وترا کنٹرول کنت ایں۔ آ علاقہ خوبصورت لگی بھئی۔ تو پنجگور ءِ مرچی من ٹوٹل گلی کوچہ ما سروے کرتگا، چارتگا واجہ صفائی ءِ ادا نام و نشان نیست ایں مئے ملک ءَ واجہ۔ تو ما یقیناً ایران ءَ بوتگوں، ایران ءَ ما ہما مارکیٹانی سرا من گشتگوں، اودا ما آ علاقہ من دیستگاں، آ صاف ستھرا بوتگاں۔ اگاں یکے جوس ورگا ایں تو آرا اے اجازت نیست کہ جوس ءِ ڈبہ ءَ بنا دور بداں، باقاعدہ آئی واسطہ پیکٹ خانہ بنائینتا، ہما خانہ ءِ تہا دورے بداں واجہ۔ اگاں روڈ ءِ سرا فالتو دورے دا تو جرمانہ بیت، آ قید بیت، لیکن مئے تہا اے وڑیں چیز نیست بھئی، گندگی بی، ہرچی بی، ما ذمہ دار نہ واجہ، ٹھیک ہے نا؟ تو ما شمئے شکر گزار ہوں کہ مرچی ما صفائی ءِ بنیاد ءَ وتی گپاں جت اور چمدا وتی گپاں گونڈ گراں۔ اگاں مئے گپانی تہا کمی گیشی چیزے ہست، ما چہ شما پہلی لوٹاں، لیکن یقیناً ما پنجگور ءِ تمامیں وتی باشعوریں عوام ءَ را گوشیں کہ صفائی ءِ بنیاد ءَ اے پروگرام ءَ دیما ببریں اور ہمیشہ واسطہ ببریں۔ منت وار واجہ۔